گرمي به ڏاڍي آ، مار پئي ته تيل به ختم ٿي ويو آ. ظلم ڪري ڇڏيو آ شهباز شريف. ڪنهن کي دانهن ڏيون؟ اهڙو ڪو ماڻهو به نظر ڪونه ٿو اچي جيڪو مون کي گاڏي اڳتي ڌڪرائي هلي. الله! ايڏو وڌاري زور ڏنو جو اڃا تائين سور هلي پيو. ڪير گڏ به ڪونهي آيو. ڪيئن هاڻي گهر وڃان؟ گاڏي اچي ته پئي. هتان جوانو کنيو هلي مون کي. اهو همراهه ويٺو ته آهي. چوانس ٿو الله ڪري من اهو ڌڪرايو هلي. همراهه اچي ته پيو. او ادا. او ادا منهنجي ڳالهه ٻڌ. ها. پهريان منهنجي ڳالهه ٻڌ. ها. گهر ڪير گڏ ڪونهي آيو. ها. مهرباني ڪري مون کي گهر ته ڇڏي ها. پير ڀڳل آ. ادا منهنجي گاڏي ۾ تيل ختم ٿي ويو آ. نه پوء ٻڌم ادا. پهريان مون کي ڇڏي ها. وارو ڪر. اڙي بنا. ادو ڪونهي ڏسي. يار هن مان ته مان لوهه ٿي ويس. ادا پوء ٻڌايان ڳالهه تنهنجي. پهريان مون کي ڇڏي ها. پير ۾ سور آ. مان پوء ادا منهنجي گاڏي منهنجي گاڏي جو تيل ختم آ. بنا تيل تون ڪيئن هلندي؟ ها ها تيل منهنجي گاڏي جو ختم آ. ڇا ٿو ڏسين؟ اڙي اڙي يار چريو ته ناهين نه؟ تيل ڪٿان پوندو اٿس؟ اڙي بابا منهنجي گاڏي جو تيل ختم ٿيو تيل هتان پوندو آهي هتان. چريا مان توکي ڪيئن سمجهايان؟ پاڻي بيٺو تڙ وجهون ٿو. بابا پاڻي پاڻي ٿورو پاڻي کڻي جام. بابا ني پاڻي نه آهي پوندو هن ۾ تيل پوندو آهي تيل. ٿورو وجهون ٿا پوء هلي پوء تيل وجهرايون ٿا پر پاڻي ٿورو وجهونس. بابا پاڻي ته نه هلندي چريو ته ناهين منهنجي جان ڇڏ مان وڃان ٿو. ڀاء مون کي کنيو هل مان پويان ويهان ٿو تون ڍڪيندو هل. اڙي مان توکي ڪيئن کنيو هل اڙي جان ڇڏ جان ڇڏ جان ڇڏ ڦاسي ويو آهيان تو مان. او ادا او ڀاء. مار ۾ ڀڄي ويو. هاڻي وڃي ويهان ڀلا. تون متان ٻيو ڪو اچي. اچي ڪو ٻيو ڀلا. ٻه ٽي ڪلاڪ ته ٿي ويا آهن. نه گهر وارن سار سنڀال لڌي آ. نه ئي ڪو اهڙو ماڻهو ئي لڳو. هڪڙو ئي لنگهيو سو به نڀاڳو تيل ئي ختم هيس. واهه ڙي شهباز شريف تنهنجي حڪومت غريبن کي به پنڻ جهڙو ڪري ڇڏيو واهه. خدا کي چري مان جان ڇڏرائي آ مان ته گاڏي ڌڪرائڻ ويو هوس نڀاڳو چريو زوري پيو گاڏي چڙهي اهڙو ظلم آ نڀاڳو پويان اچي ته ڪونه ٿو مار پئي چريو هو الا ڇا ڏسي ٻيو ته گاڏي ۾ تيل ڪونهي ڪو ته به مون کي کنيو هل ته مون کي کنيو هل. ڪي ٻئي جي ڳچي ۾ پوي اسان ڇو هن مان اڙيا آهيون سامهون ها پيٽرول اوهه بڙي پنڌ ڌڪي سگهي پڄايانس.